قىممەتلىك كۆرۈرمەنلەر، بۈگۈن 11-ئاينىڭ 11-كۈنى. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن يەتتىنچى نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا قاتنىشىش ئۈچۈن كەلگەن 200 ئەتراپىدا ۋەكىل بۈگۈن چېخىيەنىڭ پايتەختى پراگاغا يېتىپ كەلدى. بۈگۈن ئارپا كۈنى قۇرۇلتاينىڭكى. بۇ مۇناسىۋەت بىلەن بۈگۈن بىر يۈرۈش پائالىيەت ئۆتكۈزۈلدى. ھۆرمەتلىك دولقۇن ئەيسا ئەپەندى، بۈگۈن يەتتىنچى نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى بۈگۈن بىرىنچى كۈنى، يەنى ئارپا كۈنى. بۈگۈن 20 دۆلەتتىن 200 ئەتراپىدا ۋەكىل يېتىپ كەلدى. بۈگۈن بەزى پائالىيەتلەرنى ئۆتكۈزدۈڭلار. قانداق ئۆتتى بۈگۈنكى پائالىيەتلەر؟ بۈگۈنكى پائالىيەت ناھايىتى ياخشى ئۆتتى. بۈگۈن دېگەندىكىدەك، بۇ يەتتىنچى نۆۋەتلىك قۇرۇلتىيىمىزنىڭ غەيرىي رەسمىي ئېچىلىش كۈنى، يەنى كەلگەن ۋەكىللەرگە، چەت ئەللىك مېھمانلارغا، پارلامېنت ئەزالىرىغا بىر خوش كەلدىڭ دەپ كەچلىك بىر زىياپەت ۋە بۇ زىياپەتتە قوشۇپ يەنە بىر قانچە يان پائالىيەتلەرنى بىللە ئېلىپ باردۇق. مەسىلەن، ئۇيغۇر ئاۋازى كىتاب كۆرگەزمىسى پائالىيەت ئېلىپ باردى. مۇشۇ كېيىنكى يىللاردا شەرقىي تۈركىستاندىكى ۋەزىيەت توغرۇلۇق كىتابلارنى يازغان بىر قىسىم يازغۇچىلارنىڭ ئۆزى كەلگەن كىتابلىرىنى ئېلىپ كەلگەن، كېلەلمىگەنلىرى كىتابلىرىنى ئەۋەتكەن. ئۇ كىتابلارنى تونۇشتۇرۇش ۋە كىتابلارغا ئىمزا قويۇش پائالىيەتلىرى بولدى. ئۇنىڭدىن كېيىن جازا لاگېرلىرىنى، بۇ مەجبۇرىي ئەمگەكلەرنى ئاساسىي تېما قىلغان رەسىم كۆرگەزمىسى بولغان. دۇنيا بۇ رەسىم كۆرگەزمىسىنىڭ ئېچىلىشىنى قىلغان بولدۇق بۈگۈن. ئانىڭدىن كېيىن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن سايلىنىپ كەلگەن ۋەكىللەرگە، دۇنيا قۇرۇلتىيىنىڭ رەسمىي ۋەكىللىرىگە بىز ۋەكىللىك گۇۋاھنامىسى تارقىتىپ بېرىش مۇراسىمى ئۆتكۈزدۇق. ناھايىتى ياخشى بولدى. چېخ پارلامېنتىنىڭكى پارلامېنت ئەزالىرى، گېرمانىيە پارلامېنتىنىڭ ئەزالىرى كېلىپ، بۇ ئېچىلىش مۇراسىمىمىزدا قىسقا سۆزلەرنى قىلىپ بىزنى تەبرىكلىدى. ئەۋەت، رەھمەت سىزگە. سىزگىمۇ رەھمەت. And which it has to honor to organize different European city together. I'm a member of the Liberal Party in Germany, a member of the parliament, the German Bundestag. Is to achieve the right for Uyghur people to peacefully and freely determine the political future of East Turkestan.